ተመልሰናል ክብራትና ክብራን ተመልካቾቻችን ለይሉ ጁማ ነው ፕሮግራሙ ከሚስ ምሽት ሰዓት ወስቷዛችን ሰዓት ነው በያላችሁ በተናችሁ ፕሮግራማችንን ስለምትከታተሉን እጅግ በጣም እናመሰግናለን የቀደመው ሳምንት ላይ ከስም ጋር የተገናኙ ሐሳቦችን አስተናግደናል ስማችሁ ማን ነው የስማችሁን ትርጉም ታውቁታላችሁ ወይ ስማችሁ የተሸከመውን የገዘፈ ትርጉም በማሳነስ ወይም ደግሞ መልኩን በመቀየር ማና ታሳጡት እንጂ የሚል ከባዶ ቀሳ የያንዳንዱ ቤት አንኳኳ ማለት ይችላል ምክንያቱም እያንዳንዱ ቤት ውስጥ በዚህ ደረጃ ማለት የነካካን ነገር ያለ አይመስልም ሁላችንም ቤት ውስጥ እንደዛ ነው ለቁን ምጫ ብለን ምንጠራቸውን ነገሮች ሁሉ ኡስታዝ የለም እንደዚህ ብሎ መጥራት የለበትም በሚል ነው ትርጉም ለውጥ ተለይ ያቡኪን ያነሱበት መንገድ አባትሽ ማለት ነው በርካቶች ሐሳብ ሰጣችሁናል እና መሰግናለን ባይሆን አንድ ጥያቄ ተነስተዋል ይሄ ጥያቄ ምንድነው በተላጋሚ በርካቶች ያነሱ ጥያቄ ነው የስም መጠሪያ መስለኔ መሐመድ ነኝ ከመሐመድ ይልቅ አቡ ዩኑስ አቡ አማር እንዴ ሴትም ከሆነች አቡ አፍራህ እንዴ መባል ችግር አለ ወይ አይነት ነገር ወይም ደግሞ ይወደዳል የሚል ነገር እንሰማለን እና እንደውም ከቀጥታ ከስም ይልቅ ሁሴን ከማለት ይልቅ አቡ አይመን መባልን እናስቀድማለን ወይም እሱ የተሻለ ፈضል አለ ወይ እንዴ ይሄንን ትንሽ ብታብራሩልን የሚል ሐሳብ ቀርቧል በኡሙም ሊቀየር ይችላል ኡሙም ማለት ኦፍ ኮርስ ሶሪ ኡሙ አይመንም አለች አይደለ አያታችን ሙና ተማም بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين صلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين اللهم صل وسلم وبارك على ام ايمن ابو محمد ابو ايمن مالت ليش سكالاچو درس بلجاچو متطرات يتوديد نو اوكي سنه نو بلجو متطرات معنو نا هي وديدال ايتطلا ليش سكالاچو يالوت لاي كن طياقي يال ليش كان ليش ساينوراچو مهنن كونيا ميتتقمو سوبوچ عقالو ما صادغوت ليش بچراش ليش يلاچو ودفيت نيوغنيالوت باسوت ليش مستقبل بماسب ودفيت اسحاق ميبال ليش نورانيال بلو ياسبونا ابو اسحاق سمو داوود نو كن سو ابو اسحاق يبالال انديو بقى بتلمدو معناتنو اندو بتلمدو بالتو چبطه نغر بتراطو راي متا እና እንዲያ ያሰቡት አላህ ያሳካላቸው ግን ተሆነ በኋላ ነው መሆን ያለበት እንጂ ቀድሞ ያን ያህል አይበረታታም ባይበረታታም እሱ ይገርም ግን እኔ والله ውሳካለሁ ሲሄድ በጣም ውሳካለሁ ተስፋው ጥሩ ነው ግን ቀድሞ መጥራቱ አይሆንም ሶላት እንኳን ሳይደርስ ሰግደል ነው ከደረሰበት ጾምም እንደዛው ነው እና ልጅም ተተወለደ በኋላ ወንድ ከሆነ ወንድ ሲሞትለት አቡ ፉላን ይባላል ሴትም ከሆነች እንደዛው ባለቤቱን አንዳንድ ጊዜ አሁን ምንድነው የሚለው ማሚዬ ተማለት ኡሙ አይመን ኡሙ ሐሰን ቢላት እሷም አቡ ሐሰን ብትለው ደስ ይላል ባባ ከመትል እንደ ልጆቹ ማለት ነው ማማ ልጆቹ ማማ እሷም ማማ እሱም ማማ ይሄ ኡስታዝ ከራሃ ነው ነው ወይስ ደግሞ እንደው ያስጠላል እንዴ ዝም ብሎ ለበራ አዲያ በማሪ ከራሃ በስልምን በከዲራ አንጻር አይደለም አዲያም አይደለም መች ወለደችውና ነው ማማ ሚላት ነው ማማ እና ንብስ ተምጣራበት የራሱ የማረግ ስም አላት የፍቅር ስም አላት ተፈልገ ነፍሲ ይበላት አያቲ ይበላት ተፈልገ ግን ልጆቹ ማማ እሱም ማማ እሷም ባባ እሱም ባባ ልጆቹም ባባ መሆን ባለለባቸው ልጆቹ ባባ አቢ አባቲ ሲሉ እሷም አባቲ ማለት የለባትም አባቱ አይደለም ባለቤቷ እንጂ ስለ ኡሙ መሐመድ አቡ መሐመድ ብትለው አቡ ሳራ ብትለው አቡ ሰላማ ብትለው አቡ ሁሴን ብትለው በልጁ አቡ ልጅለስም ደስ ይላል እሱም እንደዛው እሷም እንደዛው እሺ خير مرحبا ዛሬ ከዚህ ደረጃ በተወሰነ መልኩ ተብራራ እንደሆነ እናስባለን ከስም ጋር በተገናኛው በአንዳንድ ጊዜ ከዚህ በፊትም አንስተን ስለነበረ ነው መቀየር የማይቻሉ ስሞች ዶክመንት ላይ ያሉ መጠሪያዎች አህ እንደ አለ መታደል በቃ አሁን መሰለን አብዱ ሰላም አብዱ ተባለ ሲመዘገብም አብዱ ሆኖ ቀጠለ በዛ ያ እንደ ተበላሽቷ ተበላሽቷ እናንተ ማሚ ሲሉህ እንደ ደስ አይለኝም እንደዛ አትበል መሐመድ በሉ ብትል ያ ሰው ዳግም አይደለም ኦኬ አመሰግናለሁ መሐመድ ብትል ደስ የሚለኝ ብለህ ፍቃደኛ መሆን የለብን በዚህ ነገር ላይ ማሚ ሲሉህ ማምዬ ሲሉህ ወይዬ ከማለት እኔ እንኳን እንደመታደል እንደውም እስከናባቴ ስም ነው መጠራው በማን ስም ነው በነብይ ስም ነው የተጠራሁት
بما بصحابة سنة الرواتب سماعتشن دمو كتكبار لما وهر ومكرال عمر تبيه محمد تبيه أبو بكر تبيه أنا مسلم نيم عنين سماعتشن تاريخ ما تبقى قلب كذا قار مزامة تنش بتشل ناقمكوا مساسلا لما كرارا لما تقات ممكترونو كسمنا سماكابي بتجنانية هني هل كان السان بكينو يو بنقدم مكابي ينقدم سيامي ميبال راسني شال الزرف عليه بتأم انتنو سم بتشا كلا نقرار لا بزور قرلو أصلا سو مكو عندن سو رفت عندنا سو مجلس سفر لك سمينات أفاينو كم مودو عن سمو نكو كسر إدارة منا منو قارب كتوت على الدم نزلو ما سم كلا نقرار أقول ده فناو سمع تشين اللي تات أفايل على ده ولا جو تشين عن سم متفات مالت راس عندنتن ممتعتون دايكن رمزونو كلا نقرار لهم እንግዲህ ቀደም ወሳምት ላይ ባቂ አንስተናል በትነኩልን ሚላንድ ያየሁት ነገር ማዘር ፋዘር እሱ አካባቢ ችግር አለ እንግሊዘኛ ነው እንግሊዘኛ ነው ማዘር ናቴ እንደማለት እሱ ችግር አለው ኡሚ እንደማለት እሱ ችግር አለው مرحبا خير ዛሬስ እን በተመለከተ ነው ማለት ከስም ትንሽ እንወጣለን መስለኝ ኢንሻአላ እሺ بسم الله ዛሬ ኢንሻአላ መቼም ሁላችንም ሁሉን አይደለንም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አለ ሁሉንም ነበሩ ሳቸው ሁሉንም ነበሩ ለምሳሌ ኸጢብ ነበሩ ኢማም ነበሩ ዳኛም ነበሩ ሽማግሌም ነበሩ አባትም ነበሩ አባዋራም ነበሩ ሁሉንም ነበሩ ዶክተርም ነበሩ ሁሉንም ሰው ነበሩ እኛ ደግሞ ኡመቶች እሳቸው ኡመቱ ነን ሁሉንም ሆነ አንችልም ግን ያንዳንዱ ሰው አላህ የሰከረለት ነገር ይኖራል ያንን የሰከረለት ነገር ማበረከት አለበት አንዱ ላንዱ ተገራለት አለ ለላው ያልተገራለት አለ አንድ ሰው ሁሉንም ሆነ አይችልም እንበልና ነው እንበልና ሁን ምሳሌ አንድ ሰው ዳኢ ለሆነ ቢል ሁሉም ዳኢ ሆነ አይችልም ዳኢ ሆኖ አንድ ሰው ደግሞ ላስተምር ቢል ደግሞ ሁሉም አስተማሪ ሆነ አይችልም ሁሉም በተቻለው የሰራ ክፍል ኑሮ ክፍተት መሟላት ይሄ ለለመድ ይገባል ሁሉም የገደርሻው አዎ እኔ የሰራሁትን ሁሉ መስራት አለበት ማለት አይገባም ተገቢም አይደለም ለምሳሌ አንድ ሰው አሁን በዲኑ ተቆጭ የሚቆጣ ሰው ያስፈልጋል ቆጣ ብሎ የሚመለስ አዲያቡን በጠበቀ ስርዓቱን በጠበቀ መልኩ ኡማውን ተው እንደዛ አታርጉ ብሎ የሚቆጣ ሰው ያስፈልጋል እንደገና ደግሞ ወዝነት እንድንተዛዘን አላህ ዘነትን ያገራለ ሰው አለ ያ ደግሞ እንደዛው ያስፈልገናል አዎ ያንዳንዱ ዘርፍ በእያንዳንዱ ሁኔታ ላይ የራሱ ሰው አለ ሁሉም ወሰሩ ሊማ ኹሊቀለሁ ብሏል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህም ሱብሃነሁ ወተዓላ እነ ሰዓየኩም ለሸታ እና አማልኩም ሙኽተሊፍ ብሏል አላህ ያንዱ በሄደበት አንዱ አይሄድበትም መልከ ብዙ ነው አዎ ሱና የተገራለ ሰው አለ ፈርዱ ሰርቶ ፈርዱ ላይ የሚቆም ሰው አለ ስለዚህ ይሄን ክፍተት መሟላላት ዚያራ ምሳካለ ሰው አለ ማስታረቅ ምሳካለ ሰው አለ ይሄ ትልቅ ነገር ነው በዛው ባለበት ያን ነገር ታበረከተ ሌላ ክፍተት ቢኖርበትም ሊያስተቸው አይገባም ሁሉንም ነገር ለምን አልከወንከም አይባል ኦኬ ብዙ ክፍተት እየሞላ ነው ያለው ፊዮም ምን አያም ነብያችን ሱራ ተሰው አንድ ቀን ላተሱቡ ዲካል አብየዳሉ ለምን ይሄን ዶሮ የምትሳደቡት አውራ ዶሮ እኮ ነው ሲል አትሳደቡ አሉ እንደውም ዶሮ ዱአሳ ዶሮ ሲጮህ እንደውም ዱአ አድርጉ አሉ አያ ሲጮህ አውዝ ቢላህ ይበሉ አሉ ዶሮ ሲጮህ መላእክት ነው አያ ሲጮህ ሰይጣን አይቶ ነው ዶሮ ሲጮህ ደግሞ ዙህር ሲደርስ አልሰላት ሱብሂ ላይ መቸም ሁሴን አዲስ አበባ ልጅ ነህ አንተ የዶሮ ስጋር እንጂ ዶሮ አይታታል ደስ ዶሮ አሁን በገጠሩ ታሱ ወቅቱን ያሳልፍ ማለት አላርም ነው አጅብ ነው አላርም ነው እኮ የተፈጠረው አላርም አራሱ ማነን ንቅሳሳት አላርሙ አላርም ይሳሳታ ዶሮ ይሳሳታ ቻርጀር የጨረሰለታ መች ይጠራል እሱ ለሊት ላይ ለሶላተ ለሊት ይጠራል ለፈጅር ይጠራል 9 ሰዓት ላይ ይጠራል አው ሁሉ ለኢሻ ይጠራል ባለውለታ እኮ ነው አሉ ነብዩ ሶለተ ወሰለም ወቅቱን አስተዋሰ ምን አጠፋ መቼም አርዲ እንድንበላው ለኛ የተሰከረ ተፈቀደ ነገር ቢሆንም አትስደቡት አሉ شوف ባለውለታ ነው ላተሱቡ አሉ ላተሱቡ ግን እግረ መንገድ የዘንድሮ ዶሮ ሰዓት ጠብቆ
ميچوه يمسلوتال شيخ اغات موت ياوكال سراون ايتو مسو يا ما يا ما ادمطاچن كاتنو كتمال يا كتمال دي كون استاذ ما يسدرو دورو غير سلال سمانو سراون ايتو نو يمسلو ما يسمانو نو على سمانو منو سايتو ساز يزندرو دورو يالين نبرو سي نو مرحبا يزندرو دورو انغدي شيخ على سمانو ميالو نو ساعتون طبقو يچوها لا يچوه ميلون እናንተ አካባቢ ግን የለም ዶሮ ዶሮ እንዴ የዶሮ ሰፈር አይደል እንዴ እኛ እኮ ሴቷ ሁሉ ትጫዋለች እኮ ዶሮ ማነቂ ያለ ነው ያስለው የዶሮ ሰፈር ስትል ድሮ እኮ ነው ለማንኛውም ፋታረፍቶስ ደን የዛሬውን ጉዳያችንን ተመልሰን ስንመጣ ብናይ መልካም ነው በያላችሁበት የቷ በቆይታ ይሁንላችሁ ውድ ተመልካቾች ተመልሰናል ለተወደዳችሁ ተመልካቾቻችን ለሉ ጁማ ፕሮግራማችን ኸሚስ ምሽት ነው ዶሮ ላይ ነበር ያቆብ ነው ቀደም ሲል ማለትም ዶሮናት ደግዋል ኡስታዝ ምክንያቱ ምንድነው ሁሉም ነገር ለተፈጠረለት ጉዳይ የተገራ ነው ዶሮም የራሱን ስራ እየሰራ ነው ያለው ላይ ሊቀሰቀሳል ዙህርም ላይ ጮሃል አስሩም ላይ በየሰዓቱ ይጣራል ብለው ነበር ካቆምንበት እንቀጥል ኡስታዝ አዎ ኢንሻአላህ ምሳሌ አንድ ሰው ሱና ይቀራለታል ዚያራ ያደርጋል ወይ ስለ ሱና ያስተምራል ያ ሰው ስለ ፍርድ አላስተማረ ወይንም ስለ ተውሂድ አላስተማረ ተብሎ ክፍተቱ መጋነን ይልበት እንግዲህ ሁሉም ባገራለት ነው ከራ አንድ ሰው አሁን ስለ ፍርድ የሚናገር ከሆነ ወይንም ስለ ተውሂድ የሚናገር ከሆነ ስለ ሱና ላይ ሳካለት ይችላል ስለ ሱና ጋር ይናገር እንኳን ተግባሩ ላይ ኖር ይችላል ክፍተቱን መሟላት መናበብ ዚያራ የሚያደርግ ሰው ስለ ሱና የሚያስተምር ሰው በዛው ይቀጥል ስለ ፍርድ የሚናገር ሰው ደግሞ እንዴኔ ሁሉ ጊዜ ስለ ፍርድ ተናገሩ አይባልም አይባል የያንዳንዱ አላህ ባገራለት አላህ በሰከረለት ነገር ከተሰማራ እሱ እንደኋላ ቀርነት መታየት የለበት ተማ ሱሐባቱ ሰሃቦችን እንኳን ብናይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አነስ ኢብኑ ማሊክ ባወሩት አን ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቃል ارحم امتي بامتي قالوا اي اكثرهم رحمه بتام لامتوچ يميازننا يميچن قالوا ابو بكر نو قالوا ليلو چكان نو امات ادلم ادلم ازاي نو قالوا او واشدهم اي اقواهم تنكرونا اي بغريو ان يالله كبر ستاس قطا يميلو عمر نو قالوا ليلو اي قطا مالت ادلم او واصدقهم حياءا اين افارو دمو قالوا عثمان نو عثمان او عثمان واقضواهم مالصر داغنت غدي دمو وسانه مستت دمو علي نو قالوا رضي الله تعالى عنه واقراهم لكتاب الله قرانن قرتو مقرات يميامربت يمايسلج او ابي بن كعب نو قالوا ليلى واي قرا مالت ادلم او ان اعلمهم بقراءه القران أبي بن كعب رضي الله تعالى وأعلمهم بالحلال والحرام حلال ان حرام ان يمياقو تنققوا قالوا معاذ بن جبل قالوا رضي الله تعالى ليلو ياوق مالت ادلم انغدي يسرا كففل نو او واقرض وافردهم قالوا عند سو بموت نبرتن للج مدرسال كففل يورثو غداي يورثو غداي لابات يهلنات يهلمست يهللج بلو وندي لسيت بلو يفردون غداي زيد بن حارث قالوا شوف او ان على الو وان لكل امه امنا النار لهل امه تامن امين الله الو وامن هذه الامه ابو بين المجرح اه بلوا ليلو اتلاي نو ما تادلم ان هي مندنو يسرا كففل المسجد معاذ بن جبل ما انه خالد بن وليد رضي الله تعالى وتادر انجي خطيب النبرم اه داعي النبرم ግን አይበገሬ አው ጀግና ነበር ጀግና ነበር ቢላል ሙአዚን ነበር አ ዳኛል ነበርም አ እንደዚሁ ሌላው ማለት ነው ወለም استشاره اصحابه في اسارى بدرن بدر ላይ ተዘምተው ሰባ ማረኩ አይደለም ሰባ ገደሉ ነብያችን ሹራ አደረጓቸው ወሻዊሩን في الامر ብላቸዋልና በመከኞቹ ጉዳይ ምን እናርጋቸው አላህ አስመጭቷችኋል አሁን ምን ማድረግ ይችላል እስቲ ሐሳብ ስጡ የተማረኩት ሰዎች ታገራችን አባረውናል አሳደውናል በድለውናል አሁን ማርከናቸዋል
من يهونو تلالاتشو بلو طيقواتشو ما تقولون في هؤلاء فإن الله قد أمكنكم منهم أو ما بتنادون لنا ستواتشوال من دين ما رغم تفلقو سالواتشو أو بكر صديق أما جمعرها حسب أبوتو إني سواج زمرو الشاشن ناتشوالو من امتلات بون سواج بزمرو يتشكن إهنو أو شكاني بستوال والله بطعم طلاحة بستوال نعم شكاني بستوال هي الله يكرم ما يلو وانجل له كبائر له بطلع بزمر قد يلي مانو إني سواج زمرو الشاشن ناتشو تما كبار رونا البرغتن بزو بدل عدرسو بنال بغن زبي قطونا إن القاقاتشو والو ያለው እንዲያብቱ በገንዘብ ተቀጥቶ ይሄዱ ቢታሰሩ ምስተሩ ሰንጋሪ ሁሉ አይታረዱ አይወፍሩ ምን ሰራሉ ሰው ታስሩ ይሄዱ በገንዘብ ንቅጣቸው ይመለሱ የሚል ሐሳብ አቀረቡ ሌላ ሲሉ ዑመር አሰቡ ዑመር ደሞ ምን አሉ አለይ አቅል ንግድ ይላሉ አቅል ባል ወንድሙ ተማርኳል አይ ዑመርን ተማርከት ማን ሐምዛ ደሞ አባስ ንግድ ይላሉ አውጎታቸው ወንድሙ ወን እኔም ደሞ የተሰበየ ለግደል ይፈቀደኝ ተማርከ ቤተሰብ ነበራቸው ዑመር ዑመርም ይሄናሉ ሁሉንም ሐሳብ አሰባሰቡ ሌላው ማሰብ ሰጠ እናም فمكن عليا من عاقل وحمزه من عباس ومكنني من فلان قالوا انا فلم يرد عليهم التقوموا نبي ሁሉንም ዝም አሉ ተዛም يمان الحساب ያሳለፈ ይሆን ሲባል ሁሉ ማሳብ ሰጠ መጨረሻ ላይ ምን አሉ ان الله قال النبي لا يلينو قلوب رجال عند الناس ወጭ ልቦና ያለሰልሳቸዋል ልቦናቸውን ያለሰልሳል حتى تكون الين من اللبن ወተት እንግዲህ ጎረብጣል ያንቃል እንዴ ወተት ልባቸው የሚለሰልስ አይጨክኒዎች አሉ አዛኞች አሉ وان الله لا يشدد قلوب رجال قالوا ያንዳንዶቹ ወን ቀልብ ደሞ ያደነድነው አላህ አሉ መደንድን ባለበት ሰዓት ላይ አዎ فيه حتى تكون اشد من الحجاره قالوا وان ما سلك يا ابا بكر ያንተ مثالي አሏቸው كمثال ابراهيم عليه السلام ያንተ ባህሪ ከነብይ الله ابراهيم ጋር ይዛመር ያል አይጨክን አላህ ወዲያ ባሻ ነበር ابراهيم انه اواه بلاچو الله نبي الله ابراهيم انداو زاري رمجالو سد بلو عندي ملائكه لكو الله لا يطفو بمطا لمن تمموت من يگنيال ولو ولو ادرو لتوبت شلال منلاچو نبي الله ابراهيم ان فمن تبعني فانه مني ومن عصاني فانك غفور رحيم يالو نبي الله ابراهيم ناتشو ان انتكو انت اذنت كابراهيم غار يزامديال وان مسلك يا ابا بكر كمسل عيسى كعيسى مغار يزامر يحل ان تعذبهم فانهم عبادك تقطعاتهم انت باروش ناتشو وان توفر لهم كماركاتهم فانك انت العز الحكيم انت الشنافي وناطبنيو جيتانه بلوال وان مسلك يا عمر الله تشرم يا انت مثال يا عمر مثال موسى عند موسى عليه السلام موسى كتقطو النبي الله موسى نحق انت ربنا اطمس على اموالهم مالك موسى يا ايكونومي دقت ادرسبت فرعون الله يورد اشو بلو تراغم ان اندزوم كانوا غارام يزمر يالالو عمرن لا تزرع على الارض كمثال نوح عليه السلام ربي لا تزرع على الارض من الكافرين ديارا الله انتم عاله فلا ينفع لتن احد منهم الا بفداء او ضربه عنق ان بز ملكو يسرا كففل انديت اندنبر اسايو يا باهرين تفطروم الله ان ننسو يماستارق بقات يسطو سو الله عند عنده دمو ما يقبت انت غبا يبس يطلال اندي استارق شمغلنا تغبا يماستارق طباب يالله سبحانه الله يسطوه الله እንደዚሁ ደግሞ ሰዎችን በበጎ ነገር የማነሳሳት በخير ነገር የማነሳሳት አዎ ሰጠ ሰው አለ አዎ አንዳንዱ ደግሞ እንደዚሁ ጥፋት ሳይ ዝም ማይል ደግሞ ቆጣ ብሎ አዲሙን በጠበቀ መልኩ ሰዎችን ገስጦ የሚመልስ ሰው ራሱ ተሰጠ ሰው አለ እና ብቻ አላ ሁሉ ያህል ፈና ለራሱ አሁን ምሳሌ አንዳንዱ ሰው حساب مفلق الله سواله
واريدا يبالال يمت على ثلاث سبون يمت على النجار ليصفه يشلال ليصفه النجار ما عم ببغن أيشلم أيهو من ما عم بب ما يشلم مازيا ما يشلم غير ما تقول تعلقه بزوج شماري هو شكو إن زناشو يصفه تال غير ما عم ببون على تسطم لام بابي صوت تال ما نبنا مهون للسؤال مازيا مهون للسؤال ما أقول أقول مهون سلم مهون للسؤال له كلهم فنان فنان له كلهم حزة لكل منه كلهم ما يسر لما خلق له كلهم نجر لتفتر الله نجر يتجرى الله هجر على تعب العالمين إن يتجرى النجر لدينا شن بالناول كفتاتهم بالنمام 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 الله أو عنده مثالهن كلهم نجر كلهم هو نايشن بلنا عندي دعي من نجارو سل عندي نجار اللي هون يشلان يعني السنة تناجروا نجار أنت متناجر مالت هاي ساكنة ده هاي هونم سل زي ياري أمم اللي لانو من نجارو قن بزاب من نجارو نجار هي قارا أشنو ثماريو مهون تبقى بنال عنده سكوتان كل أشنو مملس عنده سمكرن كل أشنو ممكر على بن ديني ألهون كاي بالم السكو كل جزين دز بيشانو من نجارو نزاي نجار مم ماي بالم السؤال لبتن كفتت ليلا سوم مولات على لبت أي أو سنو وانا على لبت إن نبي عيسى الله صلى الله عندك أنمو بخطبة يتناجرو تنو أيها الناس قالوا توبوا إلى الله ودي الله تملسو ودي فتاراتشو تملسو قبل أن تموتوا موت سايك أرماتشو كم موت هاتشو بستفيد قالوا وبادروا بالأعمال الصالحة قبل أن تشغلوا والو بملكام سرا تشكر ياريمو بيزي سات تهونوا والو سو يو بيزي مهم مالت كارجم من دينو لراسو تطوارينو مبلاتم يقتالو انكوان مسرات بسوجي جستن بسوجي تهونوا والو يالاچون عقم كاتمت كماطاتاچو بستفيد اه مشغول كماوناچو بستفيد خلا خير سرا تشكر ياريمو وصلوا الله الله غارت وصل الذي بينكم وبين ربكم كلا غارا يالاچون غنينت اتناكرو قتلوا بكسرتي ذكركم له اللهن بزو غزي استاوسوت بماوسات اه بماوسات او وكسرتي صدقتي في السر والعلانيه بمسترم بيفام صدقا بمسدت الله غارا اتنكارياچون يالاچون غنينت اتناكرو قالونا يا كهونه ترزقوا قالوا الله قال حسباچوبت بوتا يرزقاچوال ايه مارك تشالاچو واتون سورو الله يرداچوال قالو يلا نرداتا متفلقو كونه واتجبرو يتسبروا لبناچو قلباچو يتغنال ايه مارك كشالاچو وعلموا اوقوا ان الله قد افترض عليكم الله قدت ارغوباچوال مندن الجمعه الجمعه صلاه في مقام هذا وفي يوم هذا وفي شهر هذا قالوا بها إلى يوم القيامة فمن تركها يجن جمعة يتوسو في حياتي وبعدي بهوتي يالله أن يكلفكم بها يهون إلى يوم القيامة درس وله إمام عادل له فتحاوي هنا يهول أباته هنا أو مري فتحاوي هنا سو إمام نروا له أو جائر وينم إن كان تماما كفافله غيزو امام الله لله ولا اعوذ بالله لا يطبقن اشجاري امام الله كفافله ميغزا ينورالمو الله رحمه وني انسبت مهون يلبتم ابات نبر اقافي نبر مهون نبربت اندزا كهونسا انغريسون الله بموت اسكميغلغلاچو در متاغس نو علماوي سلاسو من بلوال قوتبيه نو ماسغيرو خالص قوتبيه نو مخطبو خالا እንግዲህ ተስቀመት እናንተ ቆሙ ነው አሁን ወጣት እንግዲህ ሁሴን እናንተ ብትሆን አስወጥተዋል ወረማን ሌላ ሌላ ፍትራ ማንጣት ነው ሌላ መስባ ማንጣት ነው ሌላ ሰው መቀየር ነው አዎ ስለዚህ እናንተ እሱቁም እሱቁጭ ባል እናንተ ቆሙ خلاف العالم مفطر ፍትራ العالم مفطر እና ችግር ያለበት ኢማም ከሆነ የሱ ሶላት ይመለሳል እናንተ አልፋል አዎ አረዛ ስዋስተካኩሎ ከመራችሁሳ እናንተም እሱም አንድ ላይ ያልፋል አሁን ብዙዎቻችን ለምን እንደምንሰግድ ማናቅ ብዙዎች ነን ኢማሙ ደበረይ ብሎ ጁሙአም ይተዋል መስጂድ ይቀየራል መስጂድ ይቀየራል
إمامه ديس على بلو مسجد الله يهمه هني اللبتم من هو نبي الله صلى الله عليه وسلم عليه إن دز نور يتواصل ولا إمامه دبروت جائر هو نبت يتواصل كلا قالوا استفافا بها أو جحود الله فلا جمع الله شمله الله قد يأونا يستكال هذا يسب سبلت ولا بارك له في أمره كل النجار الله يستكال أي بارك له على أواج ولا صلاة له صلاة من ديال الله ربي سجدهم ولا زكاة له ولا حج له ولا صوم له ولا بر له من يوم ملك إسرائيل لهم أو حتى يتوب كذا نجر كالت ملسه فمن تاب تاب الله عليه يتوب تساوك وانا الله توبتني قبله وال من هذا الرجل وعلن شيخ إمامه سنة وين ينبيون سنة الله يتوى ديبري بلو سم بلو لما عند عندك زي مين نسونا قروي سلالونه أو ما وهي وستني مياك أو متشي مربل على مينه جنندي هو ظاهرون بمملكات ألف ألف دمو بسمع بسامي سامينو يبالو سين يهونو يهونو قرر لتو شو يم كفتتو شالو تبلو يتعمننا ليلو سي سجد يتو السنسو يعني انتنا يدر قال بكا بتناتل السوس كاتنا قدرس يتبقال بعدما تسليم كاتنا سوست نقر وچاسي ساساتنو كيبلا سيست وريزنو يالو وريزنو على خلاص يعني قزينو مقنتل ولتن يافاتي هانسي أبلاش لا سوالاتا إلا بفاتي الكتاب فاتحان تبلاشن فاتحان بدي متكرر قبلات تطبق اراتن ركع امس كال ارغ ثلاثن ركع ارات كال ارغ بماوق ما باوق هون باوق هون بلو كال قنسوا كال چمرو خلاص نكتلوالن لما انه من سجده ولا الله يبدا الرماج نو بلن منابن غير انا والبدعه عليه እሱ ይጠየቅበት እኛ እንተማን አገባስ ነው እሱ እንጂ ተከተለ መስገድ ሰለፎች ሷሃቦቹ እኮ ተከተሉ ሰውና አብዱላህ ብኑ ዑመር ሰግደዋል እኮ እና ሐጃጅ ብኑ ዩሱፍን ሷሃባን የሚያንቁ የሚገሉ ሐጃጅ ብኑ ዩሱፍ ሐጃጅ ብኑ ዩሱፍን ተከተሉ ብዙዎች አሉ እንደውም አንዳንዶቹ ኸሊፋዎችማ ዙሁር ጁሙአ 10 ሰዓት ነው መሆን ያለበት ያሉ አሉ ለምሳሌ አቡ ሐኒፋ መዝሐብ እንደ ነው አሁን ትንሽ በሰልስ ይልባል አሁን አሱር አወለ ወቅት ነው ለዙሁር አሱር ደግሞ ወደ 11 ሰዓት ነው ታራቱ በዛም እንኳን እንደል ማለት ነው ጁማአ መሰገደው 10 ሰዓት ነው አለ 10 ሰዓት ለጁማአ ያልመጣ ደግሞ ይሰየፋል شوف ሐጃጅ ነው የሚለው ይሄን ባሉ ሰዓት የማል ሰዓት ምን አደረጉ ዙሁርን ሰገዱ ቤታቸው ኦኬ ጁማአን ከነ እንደገና ደግሞ ቢቀሩ ለምን ቀራችሁ ይባላሉ እንደገና አሱር ላይ ደግሞ ጁማአ መተው ሰገዱ ይሄን አሳልፈዋል ሰለፎቹ ሷሊሆቹ ለጧሃራ ለጧሃራ የማይጨነቀውን ለኢማም ይጨነቃል ለኹሹ የማያስበውን ለኢማም ያስባል ማ ለማን እንደሚሰግድ ማልገባው ምናል ይሄ አሁን ተናጋ ታልጎ ምን ማጀ ላይ ላለሰው ሐዲሱ ማየት ይችላል ተማም مرحبا ከፍታ ቆይታ በኋላ እንምጣ ማማ ሰማዮቹ ይያሉ ነው مرحبا ረፍቶስደን ተመልሰን መጣለን ወደ ተመልካቾች ቆይታችሁ አሁንም ከኛ ጋር ይሁን ተመለሰናል የተወዳችሁ ተመልካቾቻችን ለይሉ ጁማአ ነው ፕሮግራሙ ኸሚስ ምሽት ሰዓቱ የሸኻችን ሰዓት ነው ዛሬ ሰፋ ያሉ ነገሮችን ለማሳተፍ እየሞከርን ነው በተለይ ሁላችንም ፈናለን ሚናለን የተሰጠን ድርሻ አለ ሰው ከድርሻው በላይ እንዲሞላ አንጠብቅበት እሱ አላህ የቀደረለትን ያክል ይሂድ የቀረውን ደግሞ ሌላ ሰው ይሙላው አይደለ እንደሱ ሲሆን ነው ምን ገነባው ከፍ ምን ነው በዛ አይነት ትብብር መንፈስ ነው በሚል ሐሳብ ነው እንግዲህ ቀደም ሲል የታየኝ ነበር ዑመር ለብቻ ወበከር ለብቻ አየ ዑስማን ለብቻ አለ አጀግነትም የተወሰፈበት አምጥ ሷል ሸኻችን ያ ማለት ግን አባበክር ሲዲቅ ረዲየላሁ ዐንሁ አዛኝ ነበሩ ማለት ቁጣቸውንም አይተናል አይደል እንዴ አዎ ረሱል ሰለላሁ ዐለይሂ ካለፉ በኋላ የሚታወቅ የዘመቻ ስኬት አላቸው ከእስልምና ላይ አንድ ስከታት ነገር እኔ ያለሁኝ አይቆረጥም ብለው የተነሱም አባት መሆናቸው አይዘነጋም ሄዶ ሄዶ ሁላችንም ድርሻ አለን
سنخلق الله يجرى لنا نجرى لنا هلوم لتجرى لنا لتخلق لنا نجرى يتجرى لنا تبولا إيهن النو لما يتي يمكرني نبرا ومجرى شاكا بيسنوطا كزي كسلاتك يعنسانو هممنو شاخ بدأم بزو سووش يتعممو بتنو ونتلا من ناجر عند همم كوصرنو بكا بدك بلو سيابك عدمي بالو انتنو على مارنجم الجملة شكله والسابنجم هونو كو كتابتهم سنناجرو بتعم سلاس فرينو مكياتهم كجماعة تقبار مراك بندي هينت حساب تقفافتو ومتنساستو دم نفسنو هي الله قدامه ناس بسبلت لا صلاة له بتأم كل ما يسفرون ولا زكاة له ولا حج له ولا بر له سوا كابي تدش نجار بمر كل أنت أرونه يبزوج شاشن هم مسلونا قديتها وندلت وتأنو يتقادلنا أجر متقادلنا تطيعك ما هو مايك الرجرنا يا الله أنا تسنى وروك ونروك أو روك سنى ونروك وسنى ون تتوه ليلا نجار سنى بسره أيتها كوم لما تفلقونه نالج أرسكم عارسو على أواجهلو أواج لا تؤمن امرأة رجلا أنديت وندين إمامنا ما سجدات تشلم ماو أفلقونا قربونا تشلم ولا أم أعرابي مهاجرنا له تجت أرمتو كتما كتما ونسو مرا له مالت يا لا كبابي تال تال فكر يلا تبستكر أيهون مالو منو يسول بحرين بقوا كبابي ولا أم النفاجر مؤمنا إلا أيك هاره بسلطان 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 وثلاث قديد وبستكر أي هو نمام مهلون نوم التوبة يخافوا سيفه فما ساروا أسرارته عتقتوه تالهون تال تلاس كديدو بستقر أولو ما هو نايتشلم فاجر فاجر مؤمن مؤمن ممرات هايتشلم النام أخرج حديثه أخرج ابن ماجه فرد الجمعة علي يتناقروا ثنو بتأمي ده نا بتأم أسفل لكن نام ويني ما سبي على بنا هون مؤمن من نرسوش من ملكة النجار الله استوى سيرة صفاتنا سلة طهارة سلة مننجي مأمون يهون إمامون مر مر مرم مشروع صفات قالوا يعرمو تال أول صف فيلين أواك وشكة تقولون يقولون بيشوف أواك وشكة ثم الذين يلونهم ثم الذين يلونهم مالو الناس الناس صفات تقولون يقولون منو إمام عندنا قريبون متى كاتي مشروع صفات لتمام مشروع لكم لموت مشروع لكم السجود لا بزوج موت إمامه بدم بالو نصر إمام تعالهم بزوج زي نال ما هي مسجدك سلازك اليوم تكتلون إمامه تشاشن ما بتطبقن إني ما أمومش ما أمل بلن بمؤذن ودا بوت علي لما سالي أزامبل ترسل بلو ما إني ما أزوبل وأنا بيجي شرطه مؤذن أو نا من نوسو وقت تطلب بتعلى أمانة ونوسو دوا لافت نو عندند بوتاش لاجن يزنك بتأم كبار نجارنو مؤذنوش ما يوتسك أيك ألا لا بتأم هلو مازاجنو بتأم هلو مازاجنو هلو مازاجنو مؤذن بتأم نمياسازن كوميتي أزال عندوش كفيلو كفيتي تكملتو شو ما قلت له جاز بتاعنا عندنا سوي هاجينو روال ساعاتون يعنى متزاري أزانا تلمندي أي بالم بتأم كو أي بالم أساس يوم تو على أفتنا هتقول بتابلو أنا بيوصل له مؤذن لا مؤذن لا إيك أمبل بلو ميازوري مو إمامه إمام بتشان إمام بتشانو هي إمام سلطانو إمام سلطانو راس مؤذنو مين مدرعة يشيلم يشيلم سو وقت تدرس أزاني لال كأزانو كي سلطاني لو أتأزام بحالة ديمو إمامو يمتانا إيك أمبل تلو يدارقال من نبي على باتشو إمامونا مؤذنونا شو لراسو ستنيا سو سات ألقى جواب باتشو ما أمو ما نبل من نرسوش أجر لما عنيت من فلكو أنا سرعتاچን ተጠብቀን ይስተውሲ ባት መቆም ለጧሃራ ተጨንቀን ለኹሹ ተጨንቀን ለኢህራም ተጨንቀን አስበን ሄደን ወጣ ዛሬ ጥሩ ኢማማ ሰገደኝ ደስ ብሎኛል ዛሬ ደብሮኛል ምን አከለ ለኹሹ ተጨንቀናል ምን አችል ለሶላታችን አስበናል hatta ኢማሙ ሶላት ቢበላሽ እኮ ያንተ ሶላት ያልፋል እኮ ያው ያንተ ሶላት ቢበላሽ ደሞ ኢማሙ ፈለገው ነገር ነብያችን አሰግዱዋቸው ሰው ይተማሩ እንዴ የኢማሙ ጥራት እኮ ያስመረህም የሚያስብርህ የራስ ዝግጅት ነው ነብዩን ተከትለው ሰግደ ይለም ምን ማፍቆቹ ማፍቆቹ ሰግደዋል ተከተ አቡበክርን ተከትለው ሰግደዋል ዑመርን ተከትለው ሰግደዋል ተማሩ እንዴ ኢማም አይደለም የሚያስመረህ የሚያስመረህ ምንድነው አዎ የራስ ንጽህና የራስ ንጽህና ለምሳሌ ረመዳኑ አያስመረህም የሚያስመረህ በረመዳን የሰራው ስራ ነው ሐረሙ አያስመረህም መስጂድ ውስጥ መግባት አያስመረህም የሚያስመረህ መስጂድ ተገባው በኋላ የሰራው ስራ ነው በዛ ሰበብ ነው መስጂድ ውስጥ ምሳሌ አሁን ደውሎ ሽጣው ለውጣው አውርደው ስቀለው ይላል አንተ ብዙ ነገር ተሰማለህ
የዱንያ አህዋል እሱ መሸጥ መግዛት ክልክል ነው ገብቷል መስጂድ ውስጥ ገብቷል አዎ እንዴ መጫወት እንዴ ለአርባ አላህ ትጃራ ተከበሉ ብሎ መስጂድ ውስጥ ሸጥና ሲገዛ ታያችሁት አላህ ትርፍን ያሳይ አያትርፍ ንግድ አያትርፍ በሉት በሉት ብለዋል ስለዚህ መስጂድ ስንገባ ለማን ነው የገባነው ለአላህ ነው የገባነው خلاص ከዛ ስተመንወጣ ድረስ አዲያባችን ብንጠብቅ የተሻለ ነው አንዱ ሌላውን ተመተዛዘብ ራሳችንን ብንታዘብ ራሳችንን ብናረም ወደ ራስ መመልከት ወደ ራስ ብንመለከት አላህ የማእሙን ሐላፊነትን አሁን አስቀምጣለሁ ኡስታዝ ቀደም ሲል አንስተነው ነበር በደም አጽነወት ቢሰጥበት የተሻለ ነው ምናልባት አሁን ብዙም ያዩ አይደለም አንድ ሰሞን ግን በጣም ያጋጠመ ነበርን ኢማሙ እስኪጨርስ ድረስ ሰላት መጠበቅ ከዚህ ቀደም አንስተነበታል አንስተነዋል ይሄን ጉዳይ ሙሉ በሙሉ አይቻለም ነው ያሉት የዚህ ሰው የሐላፊነት ኢማሙን ተከትሎ መስገድ ብቻ ጥሩ ሶስት ነገሮች እስካል ቀሩ ድረስ ጥሩ መጀመሪያ ጥሩ ተሰምታል አዛናል መስጂድ ገብታል ገብታል ይቃም ተባለ ሲሰገድ ታሳለፍከው ምን ጥሩ አከበርከው ምን ጥሩ አከበርከው እንኳን ያና ማኡመር ብሎ ገብቶ ያልጨረሰ ሰው ካለ ብቻ አንተ ምታረም እሱ መከታ የተሻለ ነው የመጀመሪያው ሰግዶ አሁን ኢማሙ ሲያሰላምት ከፍተቱ ያለፈው ሊሟላ ምንነሳ ሰው አለ እሱን ትከተላለ ልክ ያዛ ሶላት ከኢማሙ ጋር ተያዘ ስለሆነ የራሱ ፈድላሉ ፈድላሉ የራሱ እንደው እዚህ ጋር በደንብ ትንሽ በደቂቃ እንዋስና ሸኸችን ብናነሳት አሁን ሁሴን ሲል የነበረው ከዚህ ከልብ ጋር የሚገናኘው ነገር ነው ይገባል አይከተልም ለምሳሌ በሁሴን አልሰግድ እስኪልና እስኪጨርስ ያብቀዋል ምን ሰነሳሉ ጎዝብሩ እኔ ግን ላነሳ ያሰብኩት ኢማሙ አራተኛው ተሸሁድ ላይ ወይም ሶስተኛው መግሪብ ከሆነ ፈጅር ከሆነ ደግሞ ሁለተኛው ተሸሁድ ላይ ተቀምጦ ይመጣሉ ሰዎች እንደመጡ አይحرمም ወይም አንحرمም እስኪጨርስ እንመጣና በቃ ኦልሞስት ይሄማ የመጨረሻው ነው ለሰላምት ነው ለሰላምት ስለሆነ አልሰካም እጠብቃለሁ ቆሜ ሌላ ጀማዓ የሚባለው ራሱ ያው ጥያቄ ያስነሳል ምክንያቱም የሚባል ነገር የለም በቃ ሰላት ጀማዓው አንዴ ነው አሁን አንዋር መስጊድ በፊት እንግዲኛ ዘመርካቶ ይያለም እናምን አስር አዛን ስኪል ድረስ ዙህር ይሰገዳል በቃ ይሰካል ይመጣል ያው ስራም ያለው እናምን ይሰገድ ወዝራለኝ ይባል ነበር እንደውም ኢማም ሆኖ እናምን ሲባል ብዙ ጊዜ ሁሴን ያሰግዳል መስል ሳቃለ ለማንኛውም ላነሳሎት ያሰብኩት ምንድነው የመጨረሻው ተሸሁድ ላይ የደረሰ ሰው ወዲያው ነው ምንድነው ሐርሞ መግባት ያለበት ወይስ ኢማሙ ሲከሰላመት መጠበቅ አለበት ሌላ ኢማም ፍለጋ ሆነ ለመጠበቅ ይግባ ዝም ብሎ ይግባና ሲያሰላመት ራሱ ተነስቶ ይሙላ ራሱ ይሙላ ቢያንስ ያችን ክፍተት ጓችን ኢማሙን ደርሶበታል ረካ ባይያዝለትም ከነሱ ጋር መምሰል አለበት አጅሩን ያገኛል አጅሩን ያገኛል የጀማዓ አጅሩ አጋጣሚ እሱን የሚከተለውም ካገኘ ይችላል ኢማም ሆነ ይችላል ማለት ነው ኦኬ እና ስለዚህ በደረሰበት ይቀላቀል ስጁድም ላይ ቢደርስ ይቀላቀል አንዴ ለሰላምቶ ትንሽ ቀርቷቸዋል እንደገና እንዝን ሰባሰብ እንደሱ አለ እሱ መሆን የለበትም ኦኬ ይሄንን ብዙ ጊዜ ያተስተውልም መደበኛ ህይወታችን ላይ አለ በደንብ ነገሮች ውስጥ አንዱ ይሄ ነው እግረ መንገድ እንደመውጫ ቢይዙልኝ ሩኩ አከባቢ የሚነሱ ነገሮች አሉ ኢማሙ ሩኩ ላይ ያለ መድረስ የኢማሙ ጋር አብሮ ረካ እንደመስገድ ነው የሚል አታያ ያለ አይ ኦሬዲ በቃ ሩኩ ላይ አብሮ ጎንበስ ብሎ ደርሷል ጎንበስ ብሎ ደርሷል እሱም አጎነበሰ አሁን አንድ ላይ ተገናኝተዋል ማለት ነው ቀድሩ ጣሉ ይሄን አግኝቶታል አገኛ ረካ አንዱ አንድ ረካ ያገኛ አግኝቶታል ቀድሩ ምን ያህል ነው ኡስታዝ ቀጥ ካለ በኋላ ከሆነ ያገኝም እትዳል ላይ አዎ እትዳል ላይ ከሆነ አልፎታል እኔ ግን ላነሳ የፈለኩት ሸህ ሩኩ ላይ በትቀላቀሉም አንድ በቃ ረካው ኦሬዲ አመልጧቸዋል የሚልም ነገር አለ ሩኩ ማተቀላቀል ከሩኩን አግታ ረካ አግታል ታዋ ለምሳሌ አሁን ጁማአንም ነው ሰይድ አዎ ሁለተኛው ረካ ላይ ነው ሩኩ ላይ ድረስክባቸው አዎ አንድ ነው የምትጨምረው ጁማአን አግታል አላገኘህም አግኝታል አግታል አዎ ስለዚህ ሲያሰላምቱ አንድ ትጨምራለህ አግታዋል እትዳል ላይ ግን ከተደረሰ ጁማአው ዳዓ ያኔ የለም ጁማአ ዙህር ነው የሚሰራው ቀጥ ሲሉ ግን አብረተር ይበለክ ተያቱም ሱጁድ ሲወርድ ወረርክ ታያም ሲቀሩ ቀራ አ ስለዚህ አብ እንተ አልፋል ጁማው አጂብ አራተኛው ነው መስግዶ ምነው ታርብኩ በኋላ ላይ ደረስከው አቋርጬ ሳይሆን ቀጥየንም ሰግዶ ቀጥለ ነው መስግዶ እንደው አንድ አንድ ጊዜ ግን ያን ነገሮች መነሳታቸው ጥቅም ስላለው ትክክል ነው تمام እዚህ አካባቢ ሐሳቦች ካሏችሁ ልትልኩልን ትችላላችሁ ሼክ ኢንሻአላ በተለይ ቀድማችሁ ጥያቄዎችን ብትልኩልን 9282 ላይ ነገር ተነቦም መምጣት ስለሚቻል የድንገትም እንዳይሆን ኢንሻአላ በዱአ ኑጣ ሼክ እሺ ቢስሚላህ አልሐምዱሊላህ ወሰላቱ ወሰላሙ አላ ረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ረብና ተቀበልና ኢነካ አንተ ሰሚዑ አሊም ወተባ አለና ኢነካ አንተ ተዋብ ረሂም
وجود علينا إنك أنت الجواد يا رب العالمين أرحم الراحمين. اللهم بلغنا إلى شهر رمضان بالأمن والأمان وسلامة الإسلام حنان يا منان يا ذا الجلال والإكرام. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها برحمتك أرحم الراحمين. الحمد لله رب العالمين. اللهم بارك على محمد وعلى آل محمد. كبراتنا كبران تملكاتشاتشن تملسنا مطالن بيان لحجوبة يتفابق ويتهون لحجوبة.